قیامت دا مرحلہ، او قبر۔ میں آہداں کربلا اڄ آباد ہئی، نجف اڄ آباد ہئی، مشہد اڄ آباد ہئی، ونڄ جنت البقیع اچ ݙیکھ، نبی دی دھی دی قبر تے ݙینہہ کوں پہرے، رات کوں اندھارا ہے۔ دور توں اشارہ کریندے نے، جتھاں میلا پتھر پئے حسین دی اوں ماء دی قبر ہے، جیندیاں پسلیاں ترٹ ڳئین۔ آہدن بقیع اچ ٻیا کوئی نہ ویندا ہوسی تاں مہدی تاں ویندا ہوسی۔ میرے حصے دا مصائب ٹھیک ہے، ݙو جملے اچ۔ سلطان علی تبریزی مجتہد نے سوال کیتے، میرا مرشد، تیں جملہ فرمایا، میں ݙاݙے تے خون رونداں۔ فرمیندن، میں آکھے، کیا اکبر دی جوانی تیکوں خون رویندی ہے؟ آہدن، نہیں، اکبر رووے ہا، اکبر ہی خون رووے ہا۔ کیا عباس دے بازواں تے قلم ہووݨا تیکوں خون رویندے؟ فرمیندن، نہیں، عباس۔